الجبار للذين أحسنوا منهم واتقوا أجر عظيم. الذين قال لهم الناس إن الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم إيمانا وقالوا حسبنا الله ونعم الوكيل. فانقلبوا بنعمة من الله وفضل لم يمسسهم سوء واتبعوا رضوان الله والله ذو فضل عظيم. صدق الله العظيم. يستبشرون بنعمة من الله وفضل وأن الله لا يضيع أجر المؤمنين۔ یہ آیت ہما صحابہ کرامانی بارہ نازل بو کہ بئر معونہ واقعہ ءِ تہا آوانا شہید کنگ بو۔ چیزے مردم آتا اللہ ءِ رسول نزدیک، آوان گو، اے اللہ ءِ رسول، اما ایمان آورتا، امارا شہ تئی صحابہ کراماں لہتیں انچیں صحابی دئے کہ آ قرآن مجید امارا تعلیم دئے، امارا قرآن مجید بوانیناں۔ تو نبی صلی اللہ علیہ وسلم شہ وتی صحابہ کراماں 70 صحابی گچین کو کہ آوانا قاری گوشگ بی۔ آ جوانیں قاری اتاں، آوان قرآن مجید جوان جوان ونت۔ آوان گمے مردمان دیم the کہ شما برت ایشان قرآن مجید کسیں بوانینیت۔ تو یہ مردمان، یہ صحابہ قاری، صحابہ کرامان زرتن شدا، ایشانی مقصد ہمیش ات کہ شدا ما ایشان برن اور اودا مچن قتل کنن۔ لیکن انچا بہانہ اس را گوشتت کہ مارا قرآن مجید وانن، ایشان وانن۔ تو یہ شدا شتن، درمیان مچان ایشان گتن تے شہ یک صحابی بغیر آدگہ مچان ایشان شہید کو ہمودا۔ تو ہمے وقتا کہ یہ صحابہ کرام شہید بئیگ اتنت تو آوان اللہ تعالی شہادت وجہ مزن رتبہ آوان تو داتے۔ آ تو اللہ تعالی نعمت وجہ خوش بوتن۔ لیکن آوان ہمے تمنا کو، کاش کہ اما یہ حالت کہ اما شہادت وجہ یہ درجہ سر بوتگن، اما یہ حالت اما دومی براسان ہم معلوم بی، تاکہ آ ہم زانن کہ اللہ ءِ راہ ءِ تہ شہادت اسی ٹوئیں فضیلت تے۔ تو ایشان ہمے تمنا یا رکھو۔ تو اللہ تعالی وتی نبی ءَ را اے گپ ءِ اطلاع ءَ را دا کہ ہمے صحابی کہ شہید بوتگ ایشانی باز ٹوئیں کسیں درجہ ءِ۔ تو ہما ایشانی ہمے گپ دومی صحابہ کرامانی حدا ہم سر بو۔ تو آ شمے گپ ءِ وجہ ہم سر بو، خوش بوتن کہ اللہ تعالی ہمے گپا را ہمے دومی سنگتانی حدا ہم سر کو، تاکہ آ ہم زانن کہ اللہ ءِ راہ ءِ تہ شہید بیگ اے گونڈیں درجہ نہیں، بلکہ باز ٹوئیں رتبہ ءِ۔ تو شمیشی وجہ کہ اسی خوش بوتن۔ دیما، الذين قال لهم الناس إن الناس قد جمعوا لكم۔ ہر وقت کہ غزوہ احد بوت تو غزوہ احد ءِ تہ ابو سفیان گوں مسلمان یک دگہ وعدہ ءِ کو۔ اے وعدہ ءِ کو کہ آئندہ سال امئے اور شمئے یک دگہ جنگی بی۔ آئرا غزوہ بدر صغریٰ یا حمراء الاسد گوشگ بی۔ تو ایشاں وعدہ کو کہ آئندہ سال شما ہم بیایت، اما ہم بیایت، امئے و شمئے یک دگہ کسیں جنگی بی۔ تو آئندہ سال کہ پورا بو، تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانا گو کہ پاری سالا گوں مشرکان امئے یک وعدہ بوتا کہ آئندہ سال امئے و شمئے یک دگہ جنگی بی بدر مقاما، لہذا کہ اسنت ہمیشی خاطر تیار بیت۔ اور اللہ رسول ایشی خاطر ہمے وڑ تیار ات کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اگر ایشی خاطر کس شہ صحابہ نیات تو من تن تنہا مری یہ جہاد تہ من کس شامل بیم۔ تو اللہ رسول صحابہ کرامان زو شدہ شتن بدر مقام ہمودا قیام اش کو۔ لیکن اودا ابو سفیان معلوم بو کہ اللہ رسول ایشی خاطر در آتا تو آئی کس انت شمودا واپس بو اور نیات۔ تو مسلمان لہتیں رو ہمیدا بدر مقاما بوتن، خوب مسلمانان تجارت کو اور باز ٹوئیں کسیں فائدہ ہی بوشنا۔ لیکن ہمے آ ابو سفیان کہ وعدہ را کرتت کہ آئندہ سال من کائین، تو آئی یک دگہ کارے کو، یک مردمے را دیم the مدینہ منورہ کہ تبرہ اودا مسلمان شما ترسین۔ مسلمان ہم گو کہ کافران یک باز ٹوئیں لشکر شمئے مقابلہ آیگا ایں، لہذا گوں ایشاں جنگ کنگ شمئے بہتر نہ انت۔ آئی اے گپا را اے خاطرا کو تاکہ گپ امئے سرا مہ، بل گپ کئی سرا بی؟ مسلمانانی سرا، کہ مسلمان ترس میاینت۔ لیکن مسلمانان کہ آ مردم اے گپا را، جاسوس اے گپا را گو کہ کافران ٹوئیں لشکر پشما جوڑ کرتا، تو مسلمان شیشی وجہ نہ ترستن۔ بلکہ مسلماناں چے گو؟ حسبنا اللہ و نعم الوکیل، امئے خاطرا اللہ تعالی کافی۔ یعنی ہر شونی ٹوئیں لشکری بی اما آیگا تیار انت۔ تو پدا مسلمان آتن، لیکن کافر وت ترستن، یہ غزوہ خاطرا یہ نیاتن۔ تو یہ غزوہ تا مسلمان اللہ تعالی فرمائنی، فانقلبوا بنعمة من اللہ و فضل۔ مسلمانان اللہ تعالی ادا تجارت فائدہ دا، چونکہ ہمیں بدر مقام باز ٹوئیں بازاری منڈی لگت، تو مسلمانان فائدہ بو، لیکن چونکہ ہما کافر جماعت کہ گشتا من کائی آ نیاتن، تو جنگ ءِ نوبت نہ یات، تو مسلماناں لم یمسسہم سوء، یک قسم تکلیف نہ رست آوانا، چونکہ جنگ اشتہ نہ بو، تو اللہ تعالی شہ مسلماناں راضی بو، مسلمان کو اللہ ءِ رضامندی ءَ واپس بودن، اور اللہ تعالی کسے مزن فضل کنوکی ذاتے۔ دیما اللہ تعالی فرمائنی، چو کہ ہمیں جاسوس آت مسلماناں ترسینتے کہ کافران تعداد زیادہ ایں، گونی چن جنگ مکنت۔ شیطان کارو ہمیں وڑیں۔ شیطان ہم وتی ہم مذہبی مردمان، شیطان کس انت آوان ترسینی، جہاد خاطر ایشان روگا یا نیلی۔ اللہ تعالی فرمائنی، یہ وڑیں مردم کہ کفر ءِ تہ روگا انت، یہ ترا غمگین مکنن۔ اگر یہ ایشن کہ ترا چی نقصان دات نہ کنن، قیامت تے شوتی جندے کسے ما بدلہ جوانے نہ یہ محروم بیگا انت۔ دیما اللہ تعالی فرمانی، ان الذین اشتروا الکفر بالایمان لن یضروا اللہ شیئا، ہما مردمی کہ کفرارا ایمان جاگہ گتگش، یعنی یک مردمی وتی جندارا بہائے کن، وتی نفسارا بہائے کن ایمانگی، لیکن ایشاں ایمان بدلہ کفرارا گتگ کہ اللہ تعالی فرمانی اللہ را نقصان داتا نہ کنن۔ اور ای مہ سمجھن کہ ہم ایشان عذاب دئیگا پریشانی خاطرا جوانیں، ای عذاب لاتیں روچے مہلت تے اور باز ٹوئیں عذاب ایشان خاطرا اما پدا کس انتے ایر کرتا۔ دیما اللہ تعالی کسن جہاد ءِ مصلحت بیان فرمائنگیں کہ جہاد ءِ حکم ای خاطر نازل بی تاکہ اللہ تعالی خبیث اور پاکیں مردم ءِ فرق شمیشی وجہ معلوم کن۔ سیکن یک گپی تو ایشن کہ یک مسلمان انت، بعض مسلمان ہما ہوتن کہ پکا مومن اتن اور بعض ہما ہوتن کہ منافق اتن۔ منافق مطلب ہے کہ ایشن کہ زبان آوان چی آورتت؟ ایمان، اور دلے تشان چی ہوتت؟ کفر ات۔ تو یک طریقے ایشن کہ اللہ تعالی اعلان کن کہ فلان فلان منافق ہے، یہ طریقہ منافق ظاہر بیان۔ یا اللہ تعالی ہر مردمی رجدا گوشی کہ فلان منافق شاہی اترا بچائین۔ لیکن اللہ تعالی یہ طریقہ ہر کسی را نہ گو، بلکہ اللہ تعالی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں طریقہ بعض منافق نامان گوشتے۔ لیکن اللہ تعالی یک دگہ طریقہ یا منافق اور مومن کسی فرقہ ظاہر کن، آئیشن کہ اللہ تعالی جہاد حکمہ نازل کن۔ جہاد کہ حکم نازل بوت، چی حکمہ و پد منافق اور مومن چی بھی فرق ظاہر بی۔ ظاہر ہے کہ جہاد حکم نازل بو، حکمہ و پد مومن، آ تو حقیقی مومن، آ تو اش خاطر تیار بی کہ اللہ حکم شوق شہادت وجہ وت تیار بی۔ اور منافق آ کسی وقت ترسم اتر چیر دین، ایدا اتر چیر دین، اودا چیر دین، چوما بی کہ امارا جہاد خاطر اللہ رسول امارا بوشی اور اما مرون، اما کسی اللہ رسول معلوم بی کہ یہ منافق انت۔ تو اللہ تعالی را اگرچہ یہ قدرت است کہ ہر یکی را بگوشی منافقانی حالتان، لیکن ہر یکی را اللہ تعالی غیب اطلاع نہ دن، بلکہ جہاد حکم نازل کنگ وجہ اللہ تعالی مؤمن اور کسن کافر اللہ تعالی فرق ظاہر کن۔ دیما اللہ تعالی فرمائنی کہ ہر کس را اللہ تعالی مال داتا، اگر یہ وتی مالا کسن بخل کنن، مال بخل مطلب بیشن کہ ہما جاگہ اللہ تعالی خرچ کنگ حکم داتا، ہمودا ہم خرچ نہ کنن، تو آئی مہ سمجھن کہ ایش ہمے خاطر جوانن، بلکہ بخل ایشانی خاطر باز خرابے۔ ہمے مال کہ اللہ راہ تا خرچ نہ کنن، شیشی حقوق واجبہ یا زکات ادا نہ کنن، قیامت روچا ہمے مال پر آوانی خاطرا یک مارے جوڑ بی اور آوانی گٹا چی۔ حدیث ءِ تہ کہ ہما مالے کہ آئی زکات ادا کنگ نہ بوتا، قیامت روچا ہمے مال پہ مردم خاطرا یک انچین مارے جوڑ بی کہ آئی سر کوٹ بی، سر آئی چیو بی؟ کوٹ بی، اور آئی چمانی تہ دو سیاہیں ٹک بین، اور ای مردم گٹا کسن لچی، اور مردم دپے کنارا مردم را گیت، اور ڈنگ اچ مردم را گوشی، مردم دپے کنارا مردم را گوشی کہ من تی مالوں، من تی خزانوں کہ تمنا جمع کرتا۔ یہ حدیث ءِ کسن تشریح دومی حدیث تا است۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائن کہ ہمے مال کہ آئی زکات ادا کنگ نہ بی، تو قیامت روچا یہ یک انچین ماری بی کہ آ کوٹ بی۔ کوٹی چی وجہ بی؟ اے خاطر کہ اے مار انچین زہریلائیں ماری بی کہ ایشی جندے زہرے وجہ ایشی سرگ موت سر ریتگن۔ انچین زہریلائیں کسے ماری بی۔ اور یہ مردم گردن سرا چو کہ آرا چون گٹائے کنن، چو آرے ورا گٹائے بی اور مردم ءِ دپائیگی مردم ارشی من تی خزانہ ہوں، من تی کسے مال ہوں۔ یہ ہما مالے کہ مردم آئی زکات آرا اللہ راہ تا کسے ادا نہ کرتا۔ دیما سورہ توبہ ءِ تہا ہم آیا گئیں کہ کہ ہمے سور و چاندی کہ ایشانی زکات ادا کنگ نہ بی، تو قیامت روچ ایشان جہنم ءِ تہا، آ جہنم ءِ آچ ءِ تہا گرم کنگ بی، تو ہمے مردماں کہ زکات نہ داتا، آئی پیشانی ءَ پمیشان داغ دئیگ بی۔ جنوبہم و ظہورہم، آوانی پہلو اور آیانی مسکاں داغ دئیگ بی۔ تو اللہ تعالی فرمائنی کہ یک مردمے اگر زکات ادا نہ کن، آئی مہ سمجھی کہ من زکات را ادا نہ کن، منی مال پش کپت پہ من، بلکہ پریشی خاطر اے باز خرابیں چیزے۔ یہ ہرچین کہ مال است نوں گوشمائیں، آخری ختم بیاں، اللہ تعالی ایشانی وارث بی، اللہ تعالی ملکیت مچ روم۔ لہذا شما ایشن کہ مالانی حقوق واجباں کسیں ادا کنیت۔ یہ آیت نے چیزی مضمون تفصیل سی گوست، ہمیں خاطرہ مختصر شن مضمون نو بیان کو، باقی ترجمہ شن نہ بوتا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الذین استجابوا للہ والرسول، ہما مردمی کہ آوان اللہ و اللہ رسول گپارا قبول کو، اللہ و اللہ رسول گپارا منتش کہ اللہ رسول اشانا بدر صغرا یا حمراء الاسد خاطر گوشت تو یہ تیار بوتن۔ الذین استجابوا للہ والرسول من بعد ما آ بردن ترجمہ نہ بوتن۔ فرحین بما آتاہم اللہ من فضلہ، یہ ہما کہ بئر معونہ والا، یہ خوش بن بما آتاہم اللہ من فضلہ، بس ہما چیز کہ اللہ تعالی شان داتا شتی فضلہ، ویستبشرون بالذین لم یلحقوا بہم من خلفہم، اور یہ خوشی منائنن شما صحابہ آنی وجہ کہ آ گنشان نہ ملتگ ایشانی پشتایم، یعنی آوانی گپا رگو کہ اے دعا رگو کہ اے اللہ امئے حالتا امئے پد براسانا معلوم کرائین کہ شہید شہادت وجہ ہمارا یہ رتبہ رست۔ تو اللہ تعالی وتی نبی ءَ را ہمے گپا را معلوم کو، تو نبی ءَ صحابہ کراماں گو، تاکہ یہ گپے وجہ دومی صحابہ کرامانی ہم شوق شہادت بی۔ ویستبشرون بالذین، اور یہ خوشی منائنا شماوانی وجہ کہ لم یلحقوا بہم من خلفہم، کہ گناہ نہ ملتگ ایشان پدا، الا خوف علیہم ولا هم یحزنون، ایشان سر خوف نی اور غم نی۔ یستبشرون بنعمت من اللہ، یہ خوشی منائنا اللہ تعالی نعمت و فضل، اللہ فضل وجہ، وان اللہ لا یضیع اجر المؤمنین، اللہ تعالی مؤمنین اجر ضائع نہ کن۔ الذین استجابوا للہ، ہما صحابہ کرام کہ استجابوا للہ، ایشاں اللہ و اللہ رسول گپارا قبول کو، والرسول من بعد ما اصابهم القرح، پد چشی کہ ایشاں تازہ زخم لگتت۔ تازہ زخم کجام غزوہ لگتتش؟ غزوہ احد تا۔ للذین احسنوا منهم، ہما مردم کہ ایشاں جوانی کشنت واتقوا، اور تقوی اختیار کو، اجر عظیم۔ الذین قال لهم الناس، یہ ہما مردمان کہ قال لهم الناس، پریشانی خاطر گوشت الناس مردمان، یہ الف لام آ دگن، یعنی ہمایرا کہ ابو سفیان جاسوس کو نعیم بن مسعود، آئرا گوشت کہ پر مردم ہم گوشت، ان الناس، بے شک یہ مردمان، شہ اولی ناس مراد یک مردمی، شہ ان الناس مراد باز مردمی۔ چونکہ اسم جنس واحد زیادہ سے اطلاق بوتگم۔ قد جمعوا لکم، شمئے خاطر مزن سامان جمع کرتا، فاخشوهم، لہذا شم ترست، فزادهم ایمانا، انا ترستا وان ایمان مزید زیادہ بو۔ وقالوا حسبنا اللہ ونعم الوکیل، فانقلبوا بنعمت من اللہ، ای واپس بوتن شہ اللہ نعمت وجہ، وفضل، اور یک فضل، لم یمسسهم سوء، ایشان یک قسم ناگواری نرس، ای خاطر کہ او دا بدر مقام شتن، بدر صغرائے، بجائے ایشانا کہ جنگ بی، ایشانا مالی تجارت وجہ مزن فائدہ ای رست۔ واتبعوا رضوان اللہ، و اللہ رضامندی واپس بوتن۔ واللہ ذو فضل عظیم، اللہ تعالی مزن فضل کنوکے۔ انما ذلکم الشیطان یخوف اولیاء، یہ شمئے شیطان انت کہ یخوف اولیاء، وتی دوستان کسن ترسینی، فلا تخافوهم، لہذا شما ترس شما اے مسلمانان، وخافون، شما ہم ترس ان کنتم مؤمنین۔ ولا یحزنک الذین یسارعون فی الکفر، ہما مردمے کہ آ جلدی جلدی تچان روان کفر ءِ تھا، کفر اختیارش کرتا، آ ترا غمگین مہ کنن۔ انهم لن یضروا اللہ شیئا، یہ اللہ تعالی را چی نقصان دات نہ کنن۔ یرید اللہ الا یجعل لهم حظا فی الآخرہ، اللہ تعالی ارادہ کرتا ہمیں، اللہ تعالی ہمیں تکویراً ارادہ را کرتا کہ الا یجعل لهم حظا فی الآخرہ، آخرت ءِ شن خاطرہ حصہ نے، ولهم عذاب عظیم، شن خاطرہ آخرت ءِ مزن عذابے۔ ان الذین اشتروا الکفر بالایمان، ہما مردمان کہ کفرا را گتا ایمان بدلا، یعنی کفرا جگہ ایمان اش گتا، ایمان جا کفر اش گتا، لن یضروا اللہ شیئا، اگر اللہ نافرمانی کنن، دین اختیار نہ کنن، تو نقصان شن جندے کہ اللہ نقصان داتا نہ کنن۔ ولهم عذاب الیم، ولا یحسبن الذین کفروا، اور یہ کافری گمان مہ کنن، یہ مہ سمجھن کہ انما نملی لهم خیر لانفسهم، کہ اما ایشان مہلت دئیگ ایں، پر ایشان خاطر جوانیں۔ انما نملی لهم لیزدادوا اثما، اما ایشان مہلت تا دئیں، اے خاطر کہ لیزدادوا اثما، تاکہ گناہ تا مزید زیادہ دیما بروم اور مزید عمر ایشان زیادہ بی گناہ کنان بیان اور عذاب چوئی ایشان سر بے۔ ولهم عذاب مهین، ایشان خاطر رسوا کنیں عذاب آخرت تا۔ ما کان اللہ لیذر المؤمنین علی ما انتم علیہ۔ اے یک سوال جوابے۔ سوال ایش انت کہ اللہ تعالیٰ مسلماناں پچی انکا تکلیف دا، مسلمان سرا مصیبت پچی دنیا ءِ تہا کئے۔ ظاہر ایں کہ مسلماناں تو اللہ تعالیٰ دینا را اختیار کرتا، ایشانی سرا پچ تکلیف مصیبت کئے۔ اللہ تعالیٰ فرمائنی، ما كان الله ليذر المؤمنين على ما أنتم عليه۔ اللہ تعالیٰ نئیں کہ مسلماناں ہمے حالت ءِ سر بلی، یعنی خوشی ءِ سر بلی، حتى يميز الخبيث من الطيب، حتیٰ کہ اللہ تعالیٰ مسلمان سرا مصیبت اور تکلیف کاری، وقت کہ اسے نزول شدائد وجہ، وقت جہاد حکم وجہ، وقت شہید بیناتین، حتى يميز الخبيث من الطيب، حتیٰ کہ اللہ تعالیٰ گندہ مردماں شہ پاکیں مردماں جدا کن کہ یہ گندہ ایں پاک ایں۔ وما كان الله ليطلعكم على الغيب۔ تو ادا کسے سوال کن کہ یہ طریقہ ہم بوتگ کو اللہ تعالیٰ کہ وحی ذریعہ بگوشی یہ گندہ ایں پاک ایں، یہ وڑ پچی اللہ تعالیٰ نہ کن۔ فرمائنت، وما كان الله ليطلعكم على الغيب، اللہ تعالیٰ نہ کہ شمارا غیب گپاں سرا مطلع کن، کسی غیب نہ زان، لیکن اگر اللہ تعالیٰ کسی را غیب خبر دن تو کئے را دن؟ نبی نہ دن۔ ولكن الله يجتبي، اللہ تعالیٰ گچین کہ يجتبي يصطفي من رسله من يشاء، شہ ہر رسول ہر کس بلوٹی آئرا غیب خبر ہم دنت۔ فآمنوا بالله، شمئے کار صرف ایش کہ فآمنوا بالله ورسله، اللہ تعالیٰ سرا رسول سرا ایمان بیارت۔ وإن تؤمنوا وتتقوا، اگر شما ایمان اور تقوی اختیار کو، فلكم أجر عظيم۔ ولا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله هو خيرا لهم۔ ہما مردمان کہ اللہ تعالیٰ مال داتا، اگر آ بخل اختیار کنن تو آئی بخل اختیار کنگ پوت جوان مہ سمجھن۔ یعنی یک مردمی حقوقی واجبان ادا نہ کن، شی من زکات نہ دا، بچے تو ایش جوان مال بچے تی مران۔ بل هو شر لهم، بلکہ ایشی خاطر باز خرابیں۔ سيطوقون ما بخلوا به يوم القيامة، عنقریب سيطوقون، طوق جوڑ بی، ما ہما چیزی کہ بخلوا به، آئی ذریعہ بخلش کت کہ یوم القیامہ، قیامت روچ ہمیں مال پر یک طوق بی۔ حدیث تے کہ یک مال جوڑ بی اور طوق جوڑ بی شی گٹے۔ ولله ميراث السماوات والأرض، اللہ تعالیٰ خاطرہ، اللہ تعالیٰ وارث آسمان اور زمین، یعنی مچ مرم، مچ آخر اللہ قبضہ روم۔ والله بما تعملون خبير، اللہ تعالیٰ شہ شمئے اعمالاں باخبریں۔ لقد سمع الله قول الذين قالوا إن الله فقير۔ حافظ ابن کثیر رحمۃ اللہ علیہ آیت تفسیر تا حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ یک واقعہ بیان فرمائنی۔ فرمائنی کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ بیت المدارس کی یہودانی یک خاصیں جاگہ اتت، ہمودا جمع بوتن، یک وار بیت المدارس شت۔ تو بیت المدارس اتہ یک یہودانی ٹوئی سردار عالم، ایشانی ٹوئی عالم، آئی نام فنحاس اتت۔ تو آ ہمودا موجود ات۔ تو ابوبکر صدیق رضی اللہ عنہ فنحاس گو، یا فنحاس، تہ پچی ایمان نہ یارے؟ تہ کہ یہودی یے، تو تی کتاباں تہ اللہ رسول صفتاں ہم ونتگن۔ تہ زانے کہ آ اللہ رسول انگ، آخری رسول انگ، تو تہ پچی بدبخت ایمان نہ یارے؟ تو فنحاس کو گوشتی، من پچی ایمان بیاری؟ من اللہ تعالیٰ محتاج نہ ہوں۔ نعوذ باللہ، اللہ تعالیٰ کسی نی محتاج انگ۔ اور پدا دلیل پیش کو، گوشتی، اللہ تعالیٰ نی محتاج ای خاطرہ کہ اللہ تعالیٰ تی نبی ذریعہ یہ حکم داتا کہ اللہ را قرض بدیت۔ چو قرآن مجید مختلف آیت کہ ان تقرضوا الله قرضا حسنا۔ تو فنحاس کو، اللہ تعالیٰ اما را گوشتا کہ منا قرض بدے۔ تو معلوم بو اللہ تعالیٰ کسے اما محتاج، اما اللہ محتاج نہ۔ ہر وقت یہ آ بدبخت زبان کی گپ درات تو صدیق اکبر رضی اللہ عنہ حالانکہ باز بردبار مردمیت۔ تو صدیق اکبر امینگ غصہ آت، گت ایشرا شہ دیما ایش جنانے گو ایشرا، جوان جت ایشرا۔ تو پدا یہ شت اللہ رسول نزدیکا، اللہ رسول گوشت کہ ابوبکر صدیق نئینک جتا۔ تو اللہ رسول صدیق اکبر رضی اللہ عنہ لوٹائین، گوشت تا پچے ایشرا جتا یہودی ار فنحاس اینک باز۔ تو صدیق اکبر رضی اللہ عنہ گو، اے اللہ رسول، ترا معلوم ایش چے گوشتا؟ اللہ بارا ای وڑ گوشتگے۔ اللہ را گوشتے کہ اما اللہ محتاج نہ، اللہ تعالیٰ اما محتاج کہ اللہ تعالیٰ ہمارا حکم داتا، ان تقرضوا الله قرضا حسنا، کہ اللہ را قرض بدیت۔ تو پدا اللہ تعالیٰ یہ آیت را کسے نازل کو کہ اللہ تعالیٰ صدیق اکبر رضی اللہ عنہ تصدیق کر کو کہ واقعی یہ کافر ہمیں گپا رشتا کہ ان الله فقير ونحن اغنياء، اور یہ آیت کسے نازل بو۔ یہ روایت را کہ حافظ ابن کثیر رحمۃ اللہ علیہ تفسیر نقل کرتا۔ لقد سمع الله قول الذين قالوا ان الله فقير، تحقیق اللہ تعالیٰ ہمیں یہودی گپار اشکت، الذين، ہما کہ گوشت، ان الله فقير، ان الله، کہ اللہ تعالیٰ محتاج ہیں، نعوذ باللہ، ونحن اغنياء، اما غنی ہیں، اما مالدار ہیں، سنكتب ما قالوا، اللہ تعالیٰ فرمانی، اما کافر اے گپا لکھن، وقتلهم الانبياء، وقتلهم الانبياء، قول اسرا عطفیں۔ کہ اللہ تعالیٰ اے گپارا مشکتا اور اللہ تعالیٰ اے ایشرا ہم اللہ تعالیٰ معلوم ہیں کہ ہمیں اللہ تعالیٰ زان، وقتلهم الانبياء، اور ایشانی کسن سنكتب، سنكتب مفعول ہیں، سنكتب ما قالوا وسنكتب قتلهم الانبياء، کہ انبیاء کسن قتل کنن بغیر حق، ناحق کا، ونقول ذوقوا عذاب الحريق، ہم ایشان گوشن کہ چکت سوچوکیں عذابا، ذلک بما قدمت ایدیکم، شمارا جہنم دور دگی خاطرا بی، بسبب شمئے ہما اعمالانی کہ قدمت ایدیکم، شمئے دستان آوان کرتا دیم داتگا، دیم داتگم۔ وان اللہ لیس بظلام للعبید۔ ظلام صیغہ مبالغہ بمعنی ظالم اسم فاعل۔ اللہ تعالی ظلم کنوک نہ وتی بندانی سرا۔ الذین قالوا ان اللہ عہد الینا الا نؤمن لرسول۔ دیما یہودانی یک دگہ اعتراض اللہ تعالی شر بیان فرمائنگائیں۔ یہودن اللہ نبی سرا ایمان نیاو، یک دگہ قسم شان یک اعتراض کو۔ آوان گو اما اے اللہ نبی تی، اما اے محمد تی سرا ما وقتا ایمان کارن کہ تا امئے خاطرا انچین چیزے بیار کہ دیمئے نبیان آورتا۔ آ چی چیزے؟ آ ایش انت کہ دیمئے انبیاء کرامن اے کارا را کرتا کہ آوان نزینکا کسے اگر صدقہ و خیراتے کرتین تو صدقہ و خیرات را یک جاگہے ایر کنگ بو، پدا شہ آسمان یک آچے کات، آچا ہمے خیرات را زو۔ آچا کہ ایشرا زو تو زورگ مطلب ہمیش انت کہ صدقہ چون بو؟ قبول بو۔ یا مال غنیمت کہ ایشن جہاد تا حاصل کو تو مال غنیمت تان یک جاگہ ایشن ایر کو، شہ آسمان آچے کات ایشرا زرتے۔ یا ہمے طریقہ قربانی ایشن کو تو قربانی آن یک جاگہ ایر اش کو، قربانی آن آچا کات برت۔ تو ایشان گو اے محمد اگر تا یہ وڑیں چیزی بیار کہ امئے خیراتن خاطر شہ آسمان یک آچے بئے، آچے شر با گڑا اما کسے منن۔ تو اللہ تعالی ایشان جواب دا کہ اگر شما یہ گپا شت کہ اگر یہ وڑیں معجزہ بئے کہ آچے بئے مئے صدقان با شما منت، شمانو دیم انچیں نبی آتگن، آوان یہ وڑیں معجزہ آورتا، لیکن ششی باوجود آ نبیان شما نہ منتگن۔ شمئے تو کار ضد انت۔ یہ گپا نہیں کہ اگر ہمے وڑ ممکن ہے شما نبی سر، منی سر ایمان کارت، بلکہ شما شی تو دیم ہم ایمان نیاورتا، اگر نون ہمے وڑیں کارے بیت، شما ایمان کس نیارت۔ باقی اللہ نبی زمانہ پچے وڑ نبو، اے خاطر مفسرین کرام لکھتا اللہ نبی کسن دین، اللہ نبی کی نبی بو اور اللہ نبی دین یہ دائمی دین انت۔ تن قیامت آؤک انسان خاطرا چین یہ دین انت۔ تو ایشی تا ہما مردمے کہ آ جہاد کنن، عمر بر تن قیامت اے دین چونکہ ختم نہ بی، تو آ ہمے خاطر اے دین تا مردم، ہمے مردم کہ دینی کار کنن، آوان اے ہم ضرورت انت کہ وتی گزران ہم کنن۔ اگر مش صدقہ و خیرات سوچگ بوتیناں تو یہ کہ دین کار کنن تو ایشن چے بابا؟ تو اللہ مہربانی بو کہ اللہ تعالی زکات مالا را، صدقہ خیرات مالا را سوچگ حکم نہ دا، بلکہ ایشان خیر اب دے، غریبان اب دے، مجاہدین اب دے، کہ تن قیامت تا چونکہ جہاد جاری انت، ہمے مردمی کہ دین خاطر اترا بندش کرتا، ہمیشان بیا صدقہ و خیرات قسم دے۔ آ امت چونکہ آ وقتی دین اتا، آوان دین یک زمانے پد ختم بو، تو آوان تہ ایشت کہ ہمے صدقہ و خیراتانا سوتن، یک جاگہ ایرش کو، شہ آسمان کات کاچے اور آوان کس سوتن دے۔ تو خلاصہ یہ کہ یہودانی ضدت اللہ نبی سر ایمان شہ نیاو، یہ وڑے مطالبات شکو۔ الذين قالوا ان الله عهد الينا، اما مردم کہ آوان گو ان الله عهد الينا، اللہ تعالی گو ما وعدہ کرتا کہ الا نؤمن لرسول، کہ اما ایمان میارے ایک رسول سرا، حتى يأتينا بقربان، حتی کہ رسول ہمے نزدیک بیاری انچیں معجزہ کہ اما قربان، اما انچیں خیرات بکنن کہ تأكله النار، کہ آئر آچ بوا۔ قل قد جاءكم، تا ایشان جواب دے، قد جاءكم رسل من قبلي بالبينات، شمانو دیم انچیں رسول آتا واضح دلیل شاورتا، وبالذي قلتم، اور ہمے گپی کہ شما کنگا و معجزہ طلب کنگا، یوڑی معجزہ ما آورتا گش، فلم قتلتموهم، شما آ رسولان پچی قتل کرتا، ان کنتم صادقین، اگر شما سچائینو کہ رسول سر ایمان کارید۔ فإن كذبوك فقد كذب، دیما تسلی، فإن كذبوك، اے منی رسول، اگر شن تکذیب رکو، فقد كذب رسل من قبلك، دیمے رسولان تکذیب کنگ بوتا۔ جاءوا بالبينات، آوان واضح نشانی آورتا، والزبر، اور صحیفہ اش آورتا، والكتاب المنير، گونڈیں کتاب اور ٹوئیں کتاب اش آورتا۔ كل نفس ذائقة الموت، ہر مردم آرا موت ءِ مزہ چکگی، ہر مردم ءِ سر کسے موت کئے۔ یہ اعادہ مضمون جہاد، یعنی شہ موتا شما مہ ترسیت، ہر مردم ءِ سر موت کئیت۔ وإنما توفون أجوركم يوم القيامة، قیامت روچ شمئے بدلہ پورا پورا دئیگ بی۔ فمن زحزح عن النار وأدخل الجنة، زحزح یہ کسے رباعی ہے، زحزح دہرج ءِ وڑا، ہر کسے بچائینگ بو عن النار، شہ جہنم ءِ آچا، وأدخل الجنة، اور جنت ءِ تہ کسے داخل بو، فقد فاز، آ کامیاب بو، کامیاب وڑی مردم بو۔ وما الحياة الدنيا إلا متاع الغرور، باقی یہ دنیا ءِ کسے زندگی نہ انت مگر دنیا ءِ کسے انت یک سامانے، لہتیں روچے، لہتیں روچے کسے انت فائدہ ءِ۔ مشو سردار و با سردار و دار است، مشو سردار و با سردار و دار است، مشو، مجو دینار و با دینار و نار است۔ فارسی چے گوشی؟ شی مشو سردار و با سردار و دار است۔ و سرداری طلب مکن دنیا ءِ تہا۔ اے خاطر کہ سردار، دار معنی چے؟ سولی، پھانسی۔ یعنی ہر کہ سرداری بوتا، سرداری و پد آخر آئر پھانسی رستا۔ ہر مردمے کہ وزیر اعظم بوتا، صدر بوتا، آخر کسے پھانسی ءَ شتا۔ ہر مردمی سرا اگر آئی را ٹوئی عہدہ دنیا تا آئی را دئیگ بوتا، آخر آ کسے پھانسی ءَ شتا۔ مشو سردار و با سردار و دار است۔ سردار، سرا کہ دور کہ چے پش کپت؟ دار پش کپت۔ اگر تہ سرداری طلب کنے، مزنی طلب کنے، آخر تہ کسے تہ پھانسی ءَ روئے۔ اے مردم کہ ایشان مال و دولت کسے دنیا تا باز است، ایشانی موت چونی حالت ءَ کئے؟ چینکہ پاکستان ءِ حکمران بوتگاں، وزیر اعظم بوتگاں، چے حالت ایشانی بوتا؟ ہما مردمے کہ پاکستان ءِ صدر بوتگاں، دومی روچ ءَ در بدر بوتا۔ ہما مردمے کہ وزیر اعظم بوتگاں، صدر بوتگاں، ٹکر ٹکر آوانی مردم حساب کرت نہ کرتا۔ مشو سردار و با سردار و دار است۔ سردار سرا کہ دور کرے، دار کئے تی سر، دار مانا پھانسی، سولی، یعنی ترا سولی کہ سر لٹکائینگ بی۔ مجو دینار و با دینار و نار است۔ دینار طلب مکن، اے خاطر کہ دینار دیا دور کن، چے پشت کپی؟ نار پشت کپی۔ نار مانا چے؟ آچ۔ یعنی اگر ترا مال و دولت دنیا تا اگر باز بو، مال و دولت وجہ تا مغرور بوتے، اللہ تعالی حقوق واجبان تا ادا نہ کو، تو تی جاگہ چے؟ ناریں۔ مجو دینار کی بعد، مجو مانا طلب مکن، طلب مکن۔ مجو دینار و با دینار و نار است۔ دینار دیا دور کن، نار پشت کپی۔ تو دنیا تا مال و دولت اگر تا طلب کنے، اکثر ہمے وڑیں مردم کہ دنیا ءِ ہوس ءِ پدا کپتگن، دنیا تا مال و دولت ایشان کہ بازیں، ایشانی موت باز خرابی صورت ءَ ایشانی کئے۔ دنیا تا انسان گو ہر چیزا محبت بی، ہما حالت تا انسان کسے موت ءِ وقت انسان ہما حالت تا رو۔ انچیں مردم کہ آوان وتی زندگی ءَ را عشق معاشقہ تا کہ گوازینتا، ہر وقت کہ آوانی موت ءِ وقت آتا، آوان یکے گوشتا کلمہ بوان، تو آئی زبان درتا صنم، صنم۔ صنم، صنم پچی دراتا؟ اے خاطر کہ آئی زندگی مطلب، زندگی آئی مقصد کس چے بوتا؟ صنم بوتا۔ تو ہر طریقہ اگر دنیا تا اگر تی زندگی کنے، اللہ عبادت اور ذکر و اذکار اگر تی مشغلہ بی، تو موت وقت ہم کسی چہ تی زبان ہمے درکائیں۔ اگر تی مقصد دنیا و پیسہ بی، تو موت وقت ہمے وڑیں کسیں کلمات شر تی زبان درکائیں۔ تو ہمے خاطر فرمائنتے کہ مشو سردار و با سردار و دار است، مجو دینار و با دینار و نار است۔ ہما سکندر ذوالقرنین کہ شہ مشرق ءَ بگرے تا مغرب ءَ کسیں آئی بادشاہی اتت۔ ذوالقرنین ہما بادشاہ اتت کہ پورا دنیا ءِ تہا آئی کسیں بادشاہی کرتا۔ لیکن ہما وقتا کہ ہمے ذوالقرنین مرت، مرگ ءَ پد نیم آنہ ہمائی قیمت نہ بو کہ پورا دنیا ءِ کسے آ مالک ات، لیکن مرگ ءَ پد کسے آئرا نیم آنہ ہم آئرا نگی۔ تو یہ دنیا اللہ تعالیٰ فرمائیں تو وما الحیاة الدنیا الا متاع الغرور، یہ دنیا ءِ زندگی دھوکہ ءِ کسیں سامان انت، یہ کسیں تے موکو ءِ گدان انت۔ موکو تو سمجھی کسیں نی گدان انت، مزن من کمال کنگ والا کہ آئرا اف کن آ چو ختم بی۔ یہ دھوکہ ءِ گس انت، تو شیشی کسیں تا دھوکہ مہ ور، شی دنیا ءِ طلب کنگ خاطر، دنیا حاصل کنگ خاطر وتی آخرت کسیں برباد مکن۔ فرمائیں تو وما الحیاة الدنیا الا متاع الغرور، یہ کسیں الا متاع الغرور، متاع مرفوع انت، اگر ما مشبہ بلیس بی تو ایشی اسم منصوب بیگی انت، لیکن اے خاطر کہ ما ءَ پد الا تو ما ءِ عمل چون کن؟ باطل کن۔ زانت نہ سئے جاگہ ما ءِ عمل باطل بی، یک ہمیشی کہ ما ءَ پد چی داخل بی؟ الا داخل بی، داتو نہ تکے۔ وما الحیاة الدنیا، نہ دنیا زندگی۔ تو ما ءِ عمل کہ باطل بو، الحیاة الدنیا موصوف و صفت مل کن مبتدا، متاع الغرور ایشی خبر انت۔ وما الحیاة الدنیا الا متاع الغرور، لتبلون فی اموالکم و انفسکم، البتہ شمارا آزمائینگ بی شمئے مال اور جان ءِ بارا، یعنی شمارا مالی نقصان کئے دنیا ءِ تہا اور جانی نقصان کئے۔ ولتسمعن من الذین اوتوا الکتاب، اور البتہ شما اشکت چمی ہمے مردماں کہ آوان کتاب دئیگ بوتا، یعنی اہل کتاب شمارا غلطیں الفاظ شمئے خاطر استعمال کنن، شمارا دشمن دیم۔ اوتوا الکتاب من قبلکم ومن الذین اشرکوا اذی کثیرا، اور ہمے کہ مشرک شان طرف شما اشکت اور شمان رسی اذی کثیرا، باز تکلیف شمارا جنن، شمارا تکلیف دین، شمارا غلطیں گپ گوشن۔ لیکن وان تصبروا وتتقوا، اگر شما ایوڑیں وقتا، ایوڑیں موقعان صبر کو اور تقوی اختیار کو، فان ذلک من عزم الامور، یہ تو شہ ہمت کاراں یک کارے۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ، ہر وقت، واذکر، اذکر، یاد کنیت ہما وقتا کہ اذ اخذ اللہ، اے اذ ظرف انت، ایشی عامل کسے اذکر انت۔ اے وَإِذْ أَخَذَ اللَّهُ، ہر وقت اللہ تعالیٰ گیت میثاق الذین اوتوا الکتاب، شمے مردمان کہ ایشان کتاب دئیگ بوتا، اللہ تعالیٰ اے وعدہ را گیت سرے، لتبیننہ للناس، کہ شما اے کتاب ءِ مضامین تورات ءَ بیان کنیت مردمانی خاطرا، ولا تکتمونہ، ایشان چیر نہ دیت، فنبذوہ وراء ظہورہم، لیکن ایشان ہمے احکاماتانا چگل دا۔ نبذ طرح، نبذ بمعنی طرح، یعنی چگل دا۔ یعنی پروش چمی وعدہ را، وراء ظہورہم، وتی مسک پشتنی پدا، واشتروا بہ ثمنا قلیلا، ایشی بدلا گونڈیں قیمت گیتش، دنیای سامان شگت، فبئس ما یشترون، باز خرابیں چیزے شنگت۔ ادا اللہ تعالیٰ فرمائن، شے اہل کتابانی وعدہ گرگ بو کہ شما توراتا بیان کنیت اور چیرے نہ دیتے۔ لتبیننہ للناس، یعنی ایشی احکاماتاں بیان کنیت۔ ظاہر انت کہ بیان بوت، آ تو وت چیر دئیگ نہ بی، تو لتبیننہ تا وت کہ بیان کہ آت مانا بیان اش کن چیر شہ نہ دیت۔ تو ولا تکتمونہ گوشگ ضرورت نہ انت، اے خاطرا کہ تبیننہ تو آ تو مانا بیان بو یک چیز تو آئینی واضح بو، واضح بو تو خود بخود چیر دئیگ نہ بی۔ تو ولا تکتمونہ گوشگ چے وجہ چے انت؟ تو ایشی جواب مفسرین کرام داتا کہ لتبیننہ للناس، احکامات مچ مردمانی خاطرا بیان کنیت، ولا تکتمونہ، ولا تکتمون نعت محمد، محمد صلی اللہ علیہ وسلم صفتاں کسی چیر نہ دیت۔ اے خاطرا کہ آواں تورات باز جاگہ را بیان کو، لیکن اللہ نبی کی صفت بیات نیشہ چون شکو چیر دیت۔ تو ولا تکتمونہ تعلق چی وئی؟ گو نعت محمد ہیں، محمد صلی اللہ علیہ وسلم اوصافان۔ لا تحسبن الذين يفرحون بما اتوا، اے مخاطب شما گمان مکن تمام مردمانا کہ يفرحون بما اتوا، آ خوش بین کہ ہما چیزی آوان کرتا، اتوا، اتوا یعنی کتموا، ہما چیزی کہ شان کتمان حق کرتا، ويحبون ان يحمدوا بما لم يفعلوا، آئی گپا دوست دارن کہ ہمیں تعریف کنگ بی ہمیں کارے سر کہ اما آ کارا نہ کرتا۔ یعنی اگر مسلمان کاتن شی یہودیاں سوچ شکو، شمئے کتاباں تہ اللہ نبی چی چی صفت آتا؟ تو یہودیاں چون کو اللہ نبی صفتاں چیر شدہ، گوشتے اللہ نبی صفت نہ آتا۔ اور پدا مسلمانوں کو ہمیں وڑے، اور کو ہمیں وڑے، مسلمان شتن۔ یہودی خوش بوتن کہ اما کار ہم چیر دا اور مسلمان شما خوش بوتن اور مسلمان رون تو تمہیں تعریف کنن کہ یہودی وڑی ٹوٹو عالم انت۔ یعنی اما کارا را نہ کرتگش، لیکن نہ کنگ باوجود چے خوش بین کہ ہمیں تعریف کنگ بی۔ تو یہ اگرچہ حکم یہودانی بارہ ہے، مگر یہ حکم عام ہیں۔ یعنی ایشی مطلب ہمیش انت کہ یک مردمی انچیں کارے کہ آ کارا را نہ کرتگے، لیکن ہمیں گپا دوست داری کہ مردم نی کسیں تعریف اب کنن۔ چونکہ یک مردمے بزرگے نہیں، نیک نہیں، لیکن مردم کہ ایشی تعریف ء کنن، یہ باز خوش بی، خوش بی کہ جوان ہمنی تعریف کنگ آیا۔ یعنی یک مردمے جوانیں کار نہ کن، تہجد نماز نہ وانی، لیکن ہمیں گپا دوست داری کہ ہر یکے برو منی تعریف اب کن کہ یہ چوڑی وڑیں جوانیں بزرگے، یہ اینکا تہجد کسے نماز وانی۔ تو یہ ہم ہمیں وعید داخل بی، چونکہ یہودیان کتمان حق کو، شہ مسلمانان کسے تعریفان چیر دا اللہ نبی ہے، اور مسلمان کہ شتن تو یہودی گپ ایسا خوش بوتن کہ مسلمان رو میں چی وکنن، اودا تعریف کنن کہ یہودی وڑیں کسے عالمن۔ تو اللہ تعالی فرمائنے، لا تحسبن الذين يفرحون بما اتوا، گمان مکن ہما مردمی کہ خوش بیان بما اتوا، بما اتوا اور بما کتموا من نعت محمد، ہما چیزی کہ شن چیر داتا، ويحبون ان يحمدوا بما لم يفعلوا، یہ گپا دوست دارن کہ شن تعریف کنگ بی، بما، ما کارے سر کہ لم يفعلوا کارا نہ کرتگش، فلا تحسبنهم بمفازة من العذاب، اے مخاطب تو ایشان گمان مکن کہ بمفازة، یہ کامیاب بین شہ عذاب، مطلب خلاصی رسی شہ عذاب، ولهم عذاب الیم، ایشان خاطر دردناکیں عذابے۔ وللہ ملک السماوات والارض، آسمانانی اور زمینانی ملکیت اللہ تعالی خاطر ہیں۔ واللہ علی کل شیء قدیر، اللہ تعالی ہرچی کرت کن۔ لہذا یہ مہ سمجھن کہ امے گپاں کسے نہ زان، مارا اللہ تعالی عذاب نہ دن۔ ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب۔ یہ سورہ آل عمران آخری رکوع ہیں۔ سورہ آل عمران آخری رکوع ء اللہ تعالی کسے وتی توحید ء بیان کو۔ یہ آیت تفسیر ء علامہ ابن عساکر رحمۃ اللہ علیہ تاریخ ء ایک واقعہ لکھتا۔ یہ واقعہ کسے دیگہ تفسیر انت ہم است۔ علامہ ابن عساکر رحمۃ اللہ علیہ تاریخ دمشق ء است نا، آئی تاریخ ء یہ واقعہ لکھتا۔ واقعہ کسے باز دلچسپیں واقعہ گوش داریت کہ یک وارے حضرت عطا رحمۃ اللہ علیہ، حضرت عطا ای تابعی است، عائشہ رضی اللہ تعالی عنہا شاگرد اتت۔ تو حضرت عطا شہ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا سوج کو کہ اے بی بی، تم نشہ اللہ نبی اے حالاتانی تہ یک عجیبیں قصہ، اللہ نبی یک عجیبیں قصہ پمن گوش۔ تو روایت ہے کہ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا گریت، گوشتی تا اللہ نبی کجام گپا سوج کنے؟ اللہ نبی تو ہر گپ عجیب اتت۔ پدا گوشت، خیر، من تی خاطر ایک واقعہ بیان کنی، اللہ نبی عجیبیں واقعہ ہے۔ فرمائنتی کہ ایک شپی اللہ نبی آت نی ادا، من کسیں وسپوک توں، اللہ نبی کسیں تے کمبل ء تے بسترے تا کسیں داخل بو۔ پدا منا گوشتے، گوشتے، اے عائشہ، اگر تمنا اجازت دے تو من بری وتی رب ء عبادت کنی۔ تو من گو اے اللہ نبی آن ترا اجازت شت کنے۔ تو اللہ نبی شتو دا وضو کو، وضو ء تے کسیں کم آپ استعمال کو اور وضو ء پد اللہ نبی نماز کنگر شروع کو۔ تو قیام کو، قیام ء تے امینکہ گریتی، امینکہ گریتی کہ اللہ نبی ء ارس تا اللہ نبی ء کسیں سینہ گا اتن۔ اور شود پد رکوع کو، رکوع تا امینکہ گریتے، سجدہ کو، سجدہ تا امینکہ گریتے کہ اما زمین اللہ نبی سجدہ کنگا تا اما زمین تیوگا کسیں شہ اللہ نبی ء ارسان کس تر بو۔ اور پد ہمیں حالت تا کسیں صبح وقت بو، حضرت بلال رضی اللہ عنہ آت اللہ نبی نزدیکا۔ تو حضرت عائشہ رضی اللہ عنہ فرمائنی کہ من اللہ نبی ء را گو، اے اللہ نبی، تاکہ اسے اللہ تعالی فرمائنتا کہ تی دیمے پدے مچ گناہ معاف انت، پچی انکا باز زیادہ گریوے؟ تو اللہ نبی فرمائنت، اللہ منی گناہاں تو معاف کرتا، افلا اکون عبدا شکورا، من اللہ شکر گزار بندہ مہ بین؟ یعنی اللہ تعالی اگرچہ منا معاف کرتا، من اللہ شکر ادا مہ کنی؟ یعنی مطلب ایش انت کہ اللہ تعالی اگرچہ منا معاف کرتا، من اللہ شکر ادا کنگ خاطر کسے اللہ تعالی عبادت کنگا ہوں۔ پدا حضرت بلال رضی اللہ عنہ ہات کہ اللہ نبی ارا نماز خاطر گوشتے کہ نماز وقت بوتا، اور اللہ نبی فرمائیں کہ منی سرا انچین ٹوئیں کسے، انچین ہمیں دوشی شپا انچین آیت کسے نازل بوتگن، تو اللہ نبی ہمیں آیت ونتا، ان فی خلق السماوات والارض، اور پدا اللہ نبی فرمائیں مزن تباہی ہما مردم خاطر کی آیتاں بوانی، اور اللہ تعالی کسے قدرت انت مردم آوار آشنت آئی آشنت غور مکن۔ یہ آیت انت اللہ تعالی قدرت انت غور فکر کنگ انسان را حکم دے بوتا کہ اے انسان اللہ قدرت انت غور فکر کن، آسمان سیل کن، زمین سیل کن، اور اللہ تعالی کسے یاد آپ کن۔ ہمیں خاطر حسن بصری رحمۃ اللہ علیہ کسے قولنگ فرمائنی، تفکر ساعت خیر من احیاء لیلہ۔ چیو فرمائنی کہ یک ساعت کم اللہ تعالی قدرت تے غور فکر کنگ، یک شپ تیوگا کہ تئی عبادت کن، کم فکر کنگ شا شپ عبادت چین افضل انت۔ تفکر ساعت خیر من احیاء لیلۃ، حسن بصری کسن قولنگ۔ تو اللہ تعالی قدرت تے غور فکر کنگی، تو امی آیت کس اللہ نبی اسرا نازل بوتن۔ ان فی خلق السماوات والارض، بے شک آسمان اور زمین پیدا کنگ تا، واختلاف اللیل والنہار، شپ روچ بدل بیگ تا، لآیات، کئی نشانی، لأولی الالباب، عقل مند مردمان خاطرہ، اولو الالباب، الذین یذکرون اللہ، یہ صفت اولو الالباب ہے، الذین، ہما مردمان کہ یذکرون اللہ قیاما وقعودا، اللہ تعالی را یاد کن قیام حالتا، وقعودا، نندگ حالتا، اشتاتگ اللہ را یاد کن، نشتگ اللہ را یاد کن، وعلی جنوبہم، وتی پہلو سرا وپتگ ہم اللہ را یاد کن، ویتفکرون فی خلق السماوات والارض، آسمان اور زمین پیدا کنگ تا کہ اللہ تعالی شان پیدا کرتش تے فکر کنن، اور چے وشن، ربنا، یا حرف ندا معذوف، یا ربنا، اے امے رب، ما خلقت هذا باطلا، ایشان تا بغیر حکمت تا پیدا نہ کرتا، سبحانک فقنا عذاب النار، اے اللہ تا پاک ہے، فقنا عذاب النار، امارا شہ جہنم آچا بچائیں۔ ربنا انک من تدخل النار، اے اللہ، تا ہر کس را داخل کو جہنم تا، فقد اخزیتہ، تو آ رسوا بو، تو آئی خاطر رسوائی ہے۔ دیم دو آخرات اللہ تعالی فرمائیں کہ یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا، قیامت روچ اللہ تعالی مسلمانان اور اللہ نبی کس رسوائی نہ کن، یعنی آوانی مؤمنانی دنیا جہنم داخلہ آپ رسوائی کس نبی۔ تو فرمائیں ہر کسی کہ رسوا بو تو جہنم تکپ آئی خاطر مزنی، جہنم تکپ آئی خاطر مزنی کس رسوائی ہے۔ وما للظالمین من انصار، اور نیز ظالمانی خاطر قسم مددگارے۔ ربنا اننا سمعنا، یا ربنا، اے مئے رب، اننا سمعنا منادیا، اما یک منادی را اشکت۔ منادی تو مردم نہ اشکی، ادا مضاف معذوف انت۔ انا سمعنا نداء منادین، یک منادی نداء را اما اشکی۔ ظاہر ہے کہ مردم منادی جندات نہ اشکی، ای نداء اشکی نا۔ اننا سمعنا منادیا نداء منادین، اما یک توار کنوک توار را اشکت۔ آ توار کنوک کیت؟ اللہ رسول کی ایمان طرف دعوت دا، یا قرآن ات، یا رسول، و پد اما مردم کی ایمان طرف دعوت دیم۔ ان آمنوا بربکم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا، اے اللہ، مئے ٹوئیں گناہ معاف کن، ذنب، وکفر عنا سیئاتنا، امئے سیئات گونڈیں گناہ معاف کن، وتوفنا مع الابرار، اور امئے وفا، امارا وفات دے گو نیک مردماں، یہ مطلب امئے خاتمہ گو نیک مردماں کن۔ ربنا وآتنا، یا ربنا، اے امئے رب، وآتنا ما وعدتنا، اما رب دے ما چیزے کہ تا گو ما وعدہ کرتا، چے وعدہ کرتا؟ جنت تے وعدہ کرتا، علی رسلک، رسول زبانا، کہ رسول انت گشتا کہ ہر کس کی ایمان بیارے من جنت دین۔ ولا تخزنا یوم القیامہ، اور اما رسوا مکن اے اللہ قیامت تے روچا، انک لا تخلف المیعاد، لا تخلف المیعاد، تا کسی وتی وعدہ خلاف نہ کرے، تا ہمیں وعدہ را کرتا کہ جنت تے، لہذا تے وعدہ خلاف نہ کرے۔ تو اللہ تعالی فرمائیت کہ یہ تمام صفت کئی انت؟ یہ ہما مردمانی کہ اولو الالباب، عقل مندیں کہ سنت مردم انت۔ تو عقل مندیں مردم ہما مردم انت کہ اللہ تعالی عبادت کنن، زاہد انت، دنیا طلبی نہ کنن۔ ہمیں خاطر شامیت لکھتا، اگر یک مردمی وصیت کن، اگر یکے وصیت کو کہ منی مرگا و پد منی مالا یک ثلثہ دنیا عقل مند نہ بدئے، تو کئے را کسیں کہ آئی وفات ءَ پد دینت؟ تو آ کہ وفات بو، تو کسے اگر شہ مفتی ءَ سوج کن، من کئے را ایشی وصیت ءَ کجا نافذ کنیں، کئے را دینیں؟ تو مفتی ءَ را جواب دن، ہما مردم کہ عابد و زاہد انت، ہماوان ءَ دے۔ اے خاطر کہ دنیا ءَ شمو چنٹوئی عقل مند کئے انت؟ ہماوان کہ عابد و زاہد انت۔ اللہ تعالیٰ اولو الالباب ءِ ذکر ءَ پد چے فرمائیں؟ الذین یذکرون اللہ قیاما وقعودا۔ تو دنیا ءِ تہ شمو چنٹوئی عقل مند ہمیش انت اور وصیت ءِ کس مال کئے رسی؟ ہمے مردماں رسی کہ عابد اور کس انت؟ زاہد انت۔ دیما فرمائیں تے، فاستجاب لهم ربهم، اللہ تعالیٰ ایشانی دعایا را قبول کو، انی لا اضیع عمل عامل منکم، کہ من ضائع نہ کنیں یک عمل کنوکے عمل شما، من ذکر او انثی، چاہے آ مذکر بی، چاہے آ مؤنث بی۔ یک صحابی یات، آئی کسے اللہ رسول را گو، آئی گو کہ اسن قرآن مجید تھا ہر جاگہ احکامات ذکر بیان، لیکن مردیں زاگانی احکامات ذکر بیان، امے زالبول نام ہچ گرگ نبی۔ اور اگرچہ بعض جاگہ امہات المؤمنین خاطر خاصیں آیات است، لیکن عام زالبولانی کسے ذکر نہ بی، تو یہ آیت ذکر نازل بو۔ فرمائیت، من ذکر و انثی، کسی عمل ضائع نہ بی، چاہے آ مردین زاگی، چاہے آ کسے زالبولے، کسی عمل ضائع نہ کن اللہ تعالیٰ۔ اگرچہ جنس مرد فضیلت جنس اور زالبول سر زیادہ ہیں، چونکہ عرب نہ گوشن، المرأة، الرجل خیر من المرأة۔ جنس مردین زاگہ جنس فضیلت شہ جنس زالبول تو زیادہ ہیں، لیکن افراد انت کسے یہ نہیں کہ تمام افراد مردین زاگہ شما تمام افراداں کہ چے بیاں، زالبول افضل بیاں۔ اے خاطر ہے کہ افراد ہے تنچین زالبول است کہ یک زالبول آشا مردین زاگہ ہم زیادہ ہیں، کیونکہ عائشہ رضی اللہ عنہا کسے چونیں فضیلت ہے، چین کہ ٹوٹویں بزرگ برابر کسے بوتا نہ کنن، تو افراد زالبول شہ افراد مردین زاگہ افضل بوتا کنن، لیکن جنس مردین زاگ شہ جنس زالبول چین افضل ہیں۔ یعنی چونکہ عرب چے گوشی، الرجل خیر من المرأة، کہ مردین زاگ شہ زالبول چونیں بہتر ہیں۔ بعضکم من بعض، بعض شما شہ بعض آئی دیما آئی سورہ نساء تہ۔ فالذین ہاجروا، اور پدا ہما مردمان کہ آوان ہجرت کو، و اخرجوا من دیارہم، وتی گسان در کنگ بوتن، و اوذوا فی سبیلی، آوان تکلیف دئیگ بو منی راہ تہ، و قاتلوا و قتلوا، آوان جہاد کو، و قتلوا، اور شہید بوتن، لأکفرن عنہم سیئاتہم، تو من آوانی گناہاں کسے، اکفرن، استرن، کفر بانا ستر، یعنی پوشیدہ کنگ۔ تو کافر ار پچی کافر شئی خاطر ہے کہ ایمان نہ چیر دیوانا۔ اور یہ کسے کاشتکار ہم کفار گوشگ بی کہ ہما توبان چیر دیں۔ لأکفرن، من چیر دین آوانی گناہاں، یعنی معاف شکنی، ولأدخلنہم، اور من ایشان داخل کنین جنات تجری، انچین جنتاں تک تشی آوان چیر الانہار جو، ثوابا من عند اللہ، یہ ثواب شہ اللہ تعالی جانب ہیں۔ واللہ عندہ حسن الثواب، اللہ نزدیک بہترین بدلیں ثوابیں۔ لا یغرنک تقلب الذین کفروا فی البلاد۔ دیما اللہ تعالی فرمائنگئی کہ اے مسلمان، اگر شما ایک کافر را گندت کہ آ گو ٹھیٹ ٹاٹ تا، گو جوانی پچانی تا جہاز سفر کنگائیں، یک روچی جرمن رو، یک روچی امریکہ رو، یک روچی اود ناچ کنگائیں کہ خوشیں، ایشان یہ ناچ و ڈانس، ایشان خوشی اے مسلمان شما را دھوکہ مدیں۔ اے خاطرا کہ اے لاتیں روچ ایشان فائدہ ایں، ایشان اے گوشگ بوتا کہ لاتیں رو فائدہ بزورت، پدا اما شمارا کسے پانسی دیم۔ تو ایشان یہ خوشی شمارا کسے دھوکہ مدن کہ یہ کافران ایں کہ باز مال دولت دئیگ بوتا۔ چو مبی کہ کسی ذہن تہ یہ بے کہ کافران شہ کافران اللہ تعالی راضی ایں، خاطر کہ کافر دنیا تہ ایں کہ خوشن، ایشان خوشی، ایشان یہ جہازانی سواری، ایشانی بنگلہ بلڈنگ شمارا کسے خوشی تا شمارا دھوکہ تا دور مدین۔ انچیں ایشان گویا گوشگ بوتا کہ بزورت، خوب بورت کہ ورگ ءَ پد شمئے کسے پانسی آرڈر ایں۔ تو یک مردمے را گوشگ بیت، خوب بور، کڑائی تی دیما ایرنگ، یک گھنٹہ ءَ پد ترا پانسی ءَ دیم۔ تو آ گو جوانی ءَ سر ایشاں ما گوا۔ پرے خاطر ورگ ءَ چی خیریں کہ نوں آئرا پانسی رسگ ءَ انت۔ تو اے کافراں خوب دنیا ءَ اللہ دئیگ ءَ انت، لیکن ایشان آخرت ءَ پانسی دئیگ بی۔ تو اللہ تعالی مسلماناں فرمائینگ ءَ انت کہ اے شمارا دھوکہ ءَ دور مدن۔ لا یغرنک تقلب الذین کفروا فی البلاد، شمارا دھوکہ ءَ دور مدن۔ تقلب الذین، تقلب فاعل یغرن ءِ، تقلب الذین، ہما مردمانی کہ کفرش کرتا، فی البلاد، شہران تا۔ تقلب معنی چلت، چلت پرت، یعنی گردگ ایشانی۔ متاع قلیل، یہ کمیں فائدہ ایشان دئیگ بی۔ مأواہم جہنم، مأواہم جہنم، شود پسیں ٹھکانہ جہنم انت۔ وبئس المہاد ہی، یہ جہنم باز خرابیں ٹھکانہ اے۔ لکن الذین اتقوا ربہم، لیکن ہما مردمے، یہ بشارت انت، ہما مردمے کہ شہ اللہ تعالی ترستن، لہم جنات تجری من تحتها الانہار، آوان خاطر باغاں کہ آوان چیرا جو تچن، خالدین فیہا، ہمیشہ ایشان تہا بیم، نزلا من عند اللہ، اے مہمانی شہ اللہ تعالی خاطرا، چونکہ مہمان را ہر چیز تیار بغیر مشقت رسی۔ مہمان گسے تہ نشتا یا مہمان وت رو بوت دیگ کن، اودا وت تو دیگ نہ کن، نہ۔ مہمان تیار تیار بغیر مشقت تا آئرا چیز رسی۔ تو جنتی ارا جنت تہ نعمت جنت بغیر مشقت ہمے طریقہ رسنگ۔ چونکہ ہر چیز مہمان تیار آئی دیما کئے، تو جنت تہ مچ مردم اللہ ایشی و مہمان انگ۔ اور مہمان تو ایشن کہ میں یک روچی، دو روچ، سہ روچ پدا تنگ بھی شرے، لیکن اللہ تعالی جنت کا ہمیشہ ایشان کس مہمان داری۔ نزلا من عند اللہ، اور مہمانی شہ اللہ تعالی طرفا، وما عند اللہ خیر للابرار، اور ہما چیز کہ اللہ تعالی نزدیک آئیں، خیر آ باز جوان للابرار، ہمیں نیکین خاطرا۔ وان من اہل الکتاب، اور بعض اہل کتاب ہما اوں۔ دیما اللہ تعالی ہما مردمانی ذکر آئے کن شہ اہل کتاباں کہ آوان ایمان آؤ، چونکہ حضرت عبداللہ ابن سلام رضی اللہ عنہ یا آئی دگہ سنگت کہ یہود اتن، لیکن اللہ نبی صفتاں ایشان دیست وتی کتاباں تا، اللہ نبی سرا ایشان کسے ایمان آؤ۔ اللہ تعالی فرمائنگائیں، وان من اہل الکتاب، اور بعض شہ اہل کتاب، یہ من تبعیضی ہیں، صحیح۔ وان من اہل الکتاب، بعض اہل کتاب لمن ہما اوں کہ یؤمن باللہ، آ اللہ تعالی سرا ایمان کارن، ایمان کارن، وما انزل الیکم، ہما چیزی کہ شمئے طرفا نازل بوتا، وما انزل الیہم، ہما کتابی کہ آوان طرفا نازل بوتا، خاشعین للہ، اللہ تعالی خاطرا عاجزی کنوکن، عاجزی کنن، اللہ خاطرا عاجزی کنن۔ لا یشترون بآیات اللہ ثمنا قلیلا، آ تورات آیتنا بدر نہ کنن، تورات آیتنا تبدیلی وجہ پیسہ نہ گرن، چونکہ آدگرا نہ گیت۔ لا یشترون بآیات اللہ ثمنا قلیلا، اور نہ گرن اللہ آیتانی بدلہ کمی قیمتے۔ اولئک لهم اجرهم عند ربهم، ایشانی ثواب اللہ تعالی نزدیک آئیں۔ ان اللہ سریع الحساب، بے شک اللہ تعالی جلدی حساب گروکیں۔ قیامت کہ روچ بی، اللہ تعالی یہ مردمانی حساب و کتاب ہمینکہ زوتگی، صبح حساب و کتاب شروع بی، تا نیم روچ تیوگا جہان والا انت، تیوگا مردمانی حساب کتاب مکمل بو۔ حدیث ء تہ کہ حساب و کتاب اللہ تعالی ہمینکہ جلدی گی، صبح کہ حساب و کتاب شروع بی، نیم روچ جنتی جنت تہ قیلولہ کن، جہنمی جہنم تہ قیلولہ کنن۔ یعنی نیم روچ ء تہ اللہ تعالی مچانی حساب ء گی۔ ان اللہ سریع الحساب۔ یا ایھا الذین آمنوا، اے ایمان والایاں، اصبروا، شما صبر کنیت، صبر کنیت۔ شما صبر چی واسطہ کنیت؟ صبر کنیت، شما را ہرچینکہ اگر تکلیف رسی، تکلیف ء سرا کسی نفس ء خلاف ہرچینکہ کار بیم، آوانی سرا صبر کنیت۔ وصابروا، صابروا منا دشمن مقابلہ کسی صبر کنیت، ان دشمن مقابلہ خوب مقابلہ کنیت، پد کہ مجید شدا۔ ورابطوا، رابطوا مطلب ایشن کہ اسلامی سرحدانی حفاظت خاطرہ پت اسلحہ اور پت اسپ داریت، یعنی ہمیشہ اترا جہاد خاطرہ تیار کنیت۔ رابطوا یک مطلب ہمیشن کہ شپ و روچ، یعنی ہمیشہ جہاد خاطرہ تیار بیت، جہادی اسباب گوتا اسلحہ ایر کنیت، گوتا اسپ ایر کنیت۔ اور دومی رابطوا مطلب، ورابطوا مطلب ایشن کہ یک نماز و پد دومی نماز کسے انت انتظار کنگ، اے ہم کسے رباط فی سبیل اللہ انت، اللہ راہ تا کسے رباط، ایشی مزنیں فضیلت ہے۔ واتقوا اللہ لعلکم تفلحون۔ اور چارمی کار، واتقوا اللہ، تقوی اختیار کنیت تاکہ شما کامیاب بیت۔ تو ادا اللہ تعالی اے سورت کسے اجمالی خلاصہ را بیان فرمائیں۔ مؤمنانا کہ صبر کنیت، ہرچینکہ مصیبت شما سرا کاین، یعنی نفس سرا ہرچون ناگواری ہیں حالت تک صبر کنیت۔ دومی ایشن کہ جہاد کنیت اور جہاد تے ثابت قدم بیت۔ سیمی ایشن کہ جہاد خاطر بوتا اسباب ایر کنیت، یا ایشن کہ یک نماز او پد دومی نماز تیار دیے تکین۔ چارمی ایشن کہ اللہ تعالی ترسیت۔ اللہ خوف ہما چیزے کہ دنیا قانون انچیں جاگہ، حکومتی قانون یک جاگہ فیل بیم، لیکن اللہ طاقت تے کسن تے درجہ، اللہ تعالی تقوی کسن درجہ شہ دنیاوی قانون ہم کسن زیادہ ہیں۔ مفتی شفیع صاحب رحمۃ اللہ علیہ وتی معارف القرآن تے یک موقع لکھتا کہ تقوی، اللہ تقوی، اللہ تعالی تقوی ہر کس ہر بو، تقوی انچیں چیزے کہ تقوی طاقت چہ حکومت قانون ہم زیادہ ہیں۔ حکومت قانون یک مردم اتر چیر داتگن، رشوت داتگن، لیکن اللہ خوف کہ مردم ہر بو تو اللہ تعالی احکامان خلاف ورزی کسے کرتہ نہ کن۔ واتقوا اللہ لعلکم تفلحون، شہ اللہ تعالی ترس تاکہ شما کامیاب بیت۔ شہ سورہ آل عمران و پد کسے سورہ نساء شروع بہ گئیں۔ یہ سورت تے نام کسے سورہ نساء ہیں، چونکہ من شمارا دیما گو زالبور نوے گپا رہ جت، گوشتے شریعت احکامات قرآن مجید تا بیان بیم، مردین زاگانی خاطرہ بیان بیم، لیکن ہمیں زالبورانی کسے ذکر نہیں۔ اور اگر زالبورانی ذکر است تو امہات المومنین است، لیکن عام زالبورانی نے۔ تو اللہ تعالی، اور اگر است عام زالبورانی تو بی بی مریم نام است، دیگہ زالبورانی نام نے۔ تو اللہ تعالی انچیں نام یہ سورت ترا ایرو کہ مچ زالبور خوش بے، النساء۔ النساء مانا زالبور اشتہ مچ آتا، مچ خوش بوتن کہ امے کسے نام آت۔ تو یہ سورت النساء تا اللہ تعالی اکثر اشتہ احکامات کسے ذکر بیان، اور اشتہ زالبورانی ہم احکامات ذکر بیان، اشتہ نکاح احکامات ہم ذکر بیان، اور یہ سورت تا حق مہر احکامات ہم ذکر بیان، محرمات ذکر اور میراث تفصیلی احکام یک رکوع تا اللہ تعالی میراث احکامات گو انتہائی تفصیل کسے ذکر کن۔ تو من بے خیال کو زی شمارا نگو کہ تازہ دم بیایت، خوب سور بورت کہ باند میراث آیت ہم وانگی ہے درد۔ تو میراث احکامات ہمیش تہ کسے انت آیگا انت۔ اے سورت ءِ کسے ابتداء را اللہ تعالی فرمائنت کہ یا ایھا الناس اتقوا، گوں تقوی ایشی شروع کو، چونکہ سورہ آل عمران ءِ آخر اللہ تعالی فرمائنت واتقوا اللہ، تو اے سورت ابتداء فرمائنت اتقوا ربکم۔ لیکن اے سورت ابتداء اللہ تعالی فرمائنت اودا اتقوا اللہ تت، ایدا اتقوا ربکم۔ شہ اللہ تعالی ءِ اسماء صفاتیاں رب ءِ کسے لفظ را آورتے کہ شہ اللہ تعالی ترست، ہما اللہ کہ شمارا غورسی ءَ کن، شمارا حکمت ءِ مطابق شمارا بہ کمال ءَ سر کن، شمارا اللہ تعالی ءِ گوں شما احسانات اینکہ زیادہ انت، باید انت کہ شما شہ اللہ تعالی کسے انت ترست۔ گویا یہ دعویٰ مع دلیل بو۔ ترس شہ اللہ تعالی ءِ خاطر کہ اللہ تعالی شما سر اینکہ احسان کرتا، دعویٰ مع دلیل بو۔ اللہ تعالی ہما ذات انت کہ شمارا اللہ تعالی پیدا کو۔ تو ایشی تہ اللہ تعالی تقوی ءِ کسے ذکر داتا، یک باز مزنیں دنیا ءِ تہ کامیابی ءِ گر اور اصولے۔ ہمے خاطر ءَ شریعت ءِ حکم ہمیش انت کہ خطبہ نکاح ءِ تہ ہمے آیت وانگ بی۔ خطبہ نکاح ءِ تہ یا ایھا الناس اتقوا والا آیت ایشرا کسے انت واننت۔ تو فرمائنت شہ اللہ تعالی ترست، ہما اللہ کہ الذی خلقکم، اللہ تعالی شمارا کسے انت پیدا کو۔ یک نیمگ اللہ تعالی وتی حقا را بیان کو، دیما اللہ تعالی کسے انت وتی مخالفت ءَ مردمانا ترسینت کہ اللہ تعالی شمئے رب انت، شاہی کسے انت ترست، اللہ تعالی حقوق ادا کنیت اور شہ اللہ تعالی کسے انت نافرمانی ءَ ترست، اللہ نافرمانی کسے مکنیت۔ فرمائنت شمارا اللہ تعالی پیدا کو شہ یک جانیا، شہ یک مردمیا کئیت، آ حضرت آدم علیہ السلام ات۔ شہ حضرت آدم علیہ السلام اللہ تعالی کسے تمام انسانان پیدا کو اور دنیا ءِ تہ ہمے طریقہ ءَ مچ پیدا بوتن۔ آدم علیہ السلام را اللہ تعالی پیدا کو، شود پد آئی خاطر اللہ تعالی بی بی حوا را کسے پیدا کو۔ نو بعض روایت انت کہ اگرچہ روایت را بعض گوشتا کمزور انت کہ حضرت بی بی حوا چہ حضرت آدم علیہ السلام ءِ پالونکا کسے پیدا بو، چپیں پالونکا آ کہ پیدا بو، پیدا بیگا و پد اللہ تعالی شہ حضرت آدم علیہ السلام ارادہ کو کہ آئی طرف برین، تو اللہ تعالی حضرت آدم علیہ السلام را حکم بو کہ تہ ایشی طرف شت نہ کنے، تنکہ تہ ایشی حق مہر ادا نہ کرتا۔ تو آدم علیہ السلام فرمائنت کہ ایشی حق مہر چین؟ تو آئرا حکم بو کہ تہ اللہ نبی ءِ سرا درود بوان، محمد صلی اللہ علیہ وسلم ءِ سرا۔ اے تی جنین حضرت آدم و حضرت بی بی حوائی کسے انت حق مہر انت۔ تو آئی کسے انت اللہ نبی ءِ سرا درود وند اور پد آئی دشت۔ تو شود پد اللہ تعالی شہ جنت تک جال زمین آتن تو آوانی زاگ زیادہ بیان بوتن۔ ابتداء تو ہمے وڑ ات کہ گوارے گوں براسا کسے نکاح جائز اتت ابتداء۔ تو من شمارا گوش نوح علیہ السلام زمانہ کسے ہمے حکم ات کہ براسے یعنی یک پس و ماسے زاگان یک آدگر گوں نکاح کسے جائز نہ انت۔ تو آ زمانہ یک آدگر گوں نکاح کو ہمے طریقہ آدم علیہ السلام زاگ تالان بوتن۔ ہمیشی را اللہ تعالی بیان فرمائیں کہ اللہ تعالی شمارا شہ یک مردین زاگ و شہ یک زالبولیا شمارا تالان کو۔ واتقوا اللہ الذی، دیما اللہ تعالی مردمانا شہ وتی نافرمانی ترسینت، شہ اللہ تعالی ترسیت، ہما اللہ کہ شاہی نامہ ذریعہ کہ آدگرا سوال کنے۔ چونکہ یک مردمے شہ دومی اگر چیز سوال کن، شی بنا پہ اللہ ناما من چیز دے، اللہ ناما کسن گرن، شہ اللہ نامہ ذریعہ سوال کن، شما اللہ تعالی کسن ترسیت۔ والارحام، ایشی عطف کتے لفظ اللہ اسرائیں۔ واتقوا اللہ والارحام، شہ اللہ تعالی ہم ترسیت اور شہ رشتہ داری قطع کنگا ہم ترسیت کہ رشتہ داری کسن تے کاٹ مکنیت۔ ہمیں خاطر حدیث تے کہ اللہ رسول فرمائیں، لا ينزل الرحمة على قوم فيه قاطع رحم، اما قوم سر کس رحمت نازل نبی کہ آئی تے یک قاطع رحم است، کہ قطع رحمی کنوکے است۔ دگہ حدیث تے کہ اللہ رسول فرمائیں، من احب ان یبسط له فی رزقه وینسأ له فی اثره فلیصل رحمه۔ ہر کس لوٹی کہ منی رزق زیادہ بی، تو رزق زیادتی خاطر آئیشن کہ صلہ رحمی کن۔ صلہ رحمی وجہ مردم عمر دراز بی اور مردم رزق تک سنتے برکت تک ہے۔ تو اللہ تعالی فرمائیں تو والارحام، تو الارحام عطف لفظ اللہ سر بی، من واتقوا الارحام، شہ رشتہ داری قطع کنگ کسم ترسیت۔ ادا یاد کنیت، والارحام ءِ تہ دو قرات انت، ہر دو قرات کہ است انت متواتریں قرات انت۔ الارحام، الارحام۔ اگر الارحام بی تو الارحام عطف لفظ اللہ اسرائیں۔ مطلب آیت ہے، شہ اللہ تعالی ہم ترسیت اور شہ قطع رحمی کنگا ہم ترسیت، قطع رحمی مکنیت۔ دومی ایشن کہ الارحام عطف بہ یہی ضمیر اسرائیں۔ و تساءلون بہ والارحام، شہ اللہ تعالی ناما شما سوال کنیت اور شما شہ رحما کسی سوال کنیت۔ یک کہ ادگر گوشت منی براس ءَ کسی وڑ مکن، چونکہ موسیٰ علیہ السلام، ہارون علیہ السلام، موسیٰ علیہ السلام چے گو؟ یابن ام لا تأخذ، اے منی ماسے زاگ، منی کسی تے ریشا مگر۔ تو یعنی کسی رشتہ داری یک کہ ادگر واسطہ ردت، تو شہ رشتہ داری یک کسی واسطہ دیگ وجہ ایشی کسی عطف گڑا کئی سرا بی؟ بہ سرا بی۔ اگر الارحام عطف بہ ہی ضمیر سرا بو، تو ادا ضمیر مجرور سرا عطف بیگ این بلا یادہ جار۔ حالانکہ بصریانی کسی مذہب ہمیش انت کہ کہ اگر مجرور ءِ سرا عطف کنگ بی تو حرف جار چون کنگ بی؟ اعادہ کنگ بی، یعنی حرف جار را واپس کارگ، یعنی بہ و بالارحام آرگی، لیکن حرف جر کسے اعادہ نہ بو۔ تو ہمیں خاطرہ صاحب مدارک، مدارک النسفی دیسا تفسیر ہے نا، نسفی رحمت اللہ علیہ کنز مصنف ہے گنگ، آئی وتی تفسیر تم لکھتا، دگہ بعض مفسران گشتا کہ والارحامی ار ارحامی میم وانگ، یہ قرات شاذ انگ۔ پچی شاذ انگ؟ یہ خاطرہ شاذ انگ کہ ادا یہ حرف جار چی نہ بوتا، اعادہ نہ بوتا۔ تو حرف جار یاد، یہ گپا سمجھے گا ہو نا؟ تو بہ یہ کسن تی بے حرف جر اعادہ کرگی ارحام اسرا، تو آئی چی فرمائنتا کہ یہ قرات چونے شاذ انگ۔ لیکن علامہ آلوسی رحمت اللہ علیہ لکھتا کہ اگرچہ مزن مزن مردم ایشرا شاذ گشتا، مزن مردم اے، لیکن یخشی علیہ الکفر، ایشان سرا کفر خطرہ ایں، اے خطرہ کہ قرآن آیت کسن شاذ گشگا ایں۔ تو قرآن چینکہ انچیں آیت انت کہ آ نحوی قاعدانی خلاف انت، تو آ نحوی قاعدہ کسن غلط انت۔ اود نحوی قاعدہ ہما کسن غلط گشن، لیکن کسن قرآن آیت کسی شاذ گشگ، آئی گشتا وت شاذ انت کہ قرآن آیت کسن آ شاذ گشی۔ دگہ مثال ایشی است، بلغ العلا بکمالہ، کشف الدجی بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وعلی آلہ، علی و آلہ، وعلی آلہ نہ، نہ، صلوا علیہ و آلہ، دو ہمیں اوڑ بوتا۔ یعنی علی حرف جر تو آرگی واپس آئرا، تو یہ ہم نحوی قاعدہ خلاف بو۔ لیکن یاد کنیت، کوفیانی مذہب ہمیش انت کہ اے وقت تا اعادہ جار ضروری نہیں۔ یعنی اگر مجرور اسرا عطف کنگی بو تو مجرور او پد اعادہ جار لازمی نہیں۔ تو ادا کوفیان ہما منن کہ آوان قرآن مجید مطابق کسن گپ جتا۔ تو بصریانی مذہب ایشی کسن خلاف ہیں، لیکن چینکہ جاگہ انشاءاللہ سورہ انفال تک مثالی ہم کئے، میوڑی مثالی کئے۔ تو نحوی قاعدان چگل دے دے اوڑی جاگہ کہ قرآن کسی آیت را چے گوشی، شاذ گوشی۔ سیکنڈ لکھو کہ آلوسی رول معنی تا لکھتگی کہ ایسے یہ یخشی علیہ الکفر، اگرچہ مزن مزن مردم یہ گوشتا کہ یہ قرات شاذ ہیں، لیکن کفر خطرہ ایشان سرا کہ قرآن آیت کسن چے گوشن، شاذ شن۔ تو بہرحال ہر دو قرات ہستن، والارحام والارحام، ان اللہ کان علیکم رقیبا، اور اللہ تعالی شما سرا رقیب نگہبان ہیں۔ وآتوا الیتامی اموالہم، دیما آیت اللہ تعالی فرمائنی کہ وآتوا الیتامی اموالہم، زمانہ جاہلیت تا طریقہ ایش اتت، گو یتیم باز ناروا ہیں سلوک کنگ بو۔ یتیم ہمے وڑ اگہ یک مردمی پس وفات بوتیں، یتیم شریعت اصطلاح تا ہمائرا گوشگ بی کہ نابالغیں زاگے اگر آئی پس وفات بوتا تو آئرا یتیم گوشگ بی۔ مردم آئینتا، انسان آئینتا، ہر کسی پس وفات بوتا آئرا یتیم گوشگ بی۔ اور جانور آئینتا، ہر کجام جانور ماس وفات بوتا آئرا یتیم گوشگ بی۔ تو مردم آئینتا کسی اگر ماس وفات بو آئرا یتیم گوشگ نہ بی، ٹھیک ہے نا؟ تو یتیم آئرا گوشگ بی کہ نابالغ ہے اور آئی پس وفات بوتا۔ تو زمانہ جاہلیت تئی وڑ بو کہ اگر یک یتیمے بوتیں، یکے پس کہ وفات بوتیں، تو ہمے یتیم اگر یہ جنکیں زاگے بوتیں، تو اے جنکیں زاگار ایشان دگر نکاح تا ہم نہ دا، ایشان سیر کو اگر وت خوبصورتے بوتیں، تو ہمے رشتہ داراں وت آئرا کسن تے نکاح کو اور آئرا حق مارش ہم نہ دا، بجائے حق مار دئیگا آئی مالار کسن پلتش اور شاہی اڑپ پیش کو وارت شاعرا۔ یا یک مردمی یتیمی مال آئی دستا بوتیں، تو آئی ہما یتیم مالارا، یتیم آرا نہ داتے، وت آئرا کسن وارتے، تو اللہ تعالی کسن ششی منع فرمائیں کہ یتیم مالا ما ورت۔ دیما آیت آئے گئے کہ یتیم مال ورگ ہمے وڑن چونکہ جہنم آچے ورگن۔ دومی آواں اے کار کو کہ اگر یک مردمی یتیم مال آئی دستا بوتینم، تو آئی سیل کرتے اگر ما یتیم مالاں بوریں تو مردم نشت یتیم مالاں ورگ آئے، آئی چون کو یتیم یک جوانین چیزے بوتین، آئرا پوتا زرتے، وتی یک خرابین چیزے آئی جاگہ آئی رکھو۔ نو یتیم چونکہ نابالغ ہیں، آ چیزانی فرقا نہ زان، پرائی لڈو لڈو برابر ہیں، تو آ فرقیش نہ زان، تو خرابین چیزار پرائی رشکو اور جوانین چیزار کسے پوتا زرتش۔ یا پیش زمانہ ہمیں کرنسی کی چلتن دو قسم اتن، چونکہ فقہ کتاب انت کہ یکی کسن جید ہیں، یکی ردی ہیں، تو آوانی ردی ان پراوان رشکو اور وتی ردی ان پراوان رشکو اور جید جوانین ان کسن پوتا زرتنتش۔ تو اللہ تعالی ششی منع کو کہ سیکن یتیمی وقت اگر چیز چی کرتا نہ کن، لیکن اللہ تعالی شما سر رقیب و نگہبان ہیں، اللہ تعالی شمارا گندگائیں، شما اللہ نزدیک سخت مجرم کو یتیم یہ وڑ کنگاؤ۔ یا یہ وڑ شکو کہ یتیم مالا رگوتی مالا اوار شکو، شیشی کسن چیز جوڑ شکو، سالن جوڑ شکو، وت بعد شوا یتیمن کم موا، تو یتیمن سارا موت شوا۔ تو یہ حکم اللہ تعالی نازل کو، یہ باز ٹوئیں کسن گناہ، حوب کسن گناہ رشیں، باز ٹوئیں گناہ۔ عبداللہ ابن عباس رضی اللہ عنہ کسن قول ہمیشن کہ حوب معنی گناہ، عربی زبان تا گناہ خاطر استعمال بی۔ یہ باز ٹوئیں گناہ کہ شما یتیم کسن مالا بورت، وہ یتیم کسن غلط سلوک کرت۔ ہمیں خاطر ایک حدیث تفسیر تا نقل کنگ بوتا، حدیث تک اللہ رسول فرمائیں، ان الیتیم اذا ضرب اہتز عرش الرحمن۔ اگر یتیم ءَ را یکے بجنت تو شمیشی وجہ اللہ ءِ عرش کسے حرکت ءِ تہا کئے۔ اے وجہ کہ اگر بگرے، پدا اللہ تعالی فرشتان شی کہ کئے انت کہ گریت، اے یتیم ءَ را گریوائینت کہ ایشی پسار من آکان ایشی را دفن کو، من آکان ایشی را کو، اللہ تعالی زانت ایشی کہ کئے گریوائینتا۔ تو فرشتہ اشن کہ اے اللہ، اما نہ زانن۔ تو اللہ تعالی فرمائنی کہ من شمارا گواہ کنیں کہ ایشی را یکے گریوائینتا، ہر کس یتیم ءَ را خوش کو تو من آئرا قیامت روچ طرف کس انت جنت دین آئرا من راضی کنین۔ تو گوں یتیم ءَ جوانیں سلوک کنگ اللہ تعالی حکم داتا۔ دیما ایشن یک دگہ طریقہ ات، آ ایش ات کہ یتیمی اگر جنکے بوتیں، اگر آ خوبصورت بوتیں تو آئرا وت نکاح اش کو، اگر بدصورت بوتیں تو دگر نکاح تئی خاطر نہ داتے، تاکہ ایشی مال دگر اد کسے مر رو۔ اللہ تعالی فرمائنی اے وڑ مہ کنیت، اگر شمارا وت نکاح کنگ شوق نی تو یتیم ءَ بلیت، دگہ ہرچینک زالبول شمئے خاطر ہما کہ حلال انت، جائز انت، ہماوان کسے نکاح کنیت۔ اور اے آیت ءِ کس انت، اے آیت ءِ تہ اللہ تعالی، اے آیت ءِ عبارت النص، اے عبارت النص ایشی ایش انت کہ چلائینگ بوتا تعدد نساء خاطرا کہ نکاح تعداد چینکہ زالبول مردم کس نکاح کرتا کن۔ تو اللہ تعالی فرمائنی کہ اگر شما یہ یتیم گوں نکاح نہ کنیت، شمارا شوق نی، تو دگہ زالبول نکاح کنیت۔ چینکہ نکاح کنیت؟ مثنی و ثلاث و رباع۔ مثنی، ثلاث و رباع، یہ اصل انت عدل بوتا۔ تو یہ عدل اور وصفیت وجہ مچ غیر منصرف انت، ٹھیک ہے نا؟ مثنی، مثنی معنی دو دو، ثلاث معنی سئے سئے، رباع معنی چار چار، دو دو، سئے سئے، چار چار نکاح کنیت۔ لیکن ادا یاد کنیت، یہ واو بمعنی او انت، واو بمعنی چے؟ او۔ یعنی دو دو نکاح کنیت، من دو نکاح کنیت، او ثلاثہ یا سئے سئے کنیت، او رباع یا چار چار کنیت۔ لیکن بعض چو کرتا واوا را جمع خاطر گتا۔ آوان گوشتا مثنی و ثلاث و رباع، دو دو نکاح کنیت اور دو، سئے و چار، دو سئے چینکہ بوتا؟ پنچ۔ پنچ و چار چینکہ بوتا؟ نو۔ گوشتا کہ چار، نو نکاح کنگ کسن جائز انت۔ نو نکاح کنگ کسن جائز انت۔ اصحاب الظواہر کسن قول ہمیش انت۔ ظاہری ہرچینکہ ہستن، آ وشن کہ نو نکاح کنگ جائز انت۔ اے خاطر مثنی معنی دو، ثلاث معنی سئے، دو سئے چینکہ؟ اور رباع معنی چار، اور چار و پنچ چینکہ بوتا؟ نو۔ تو آوان نزدیک نو۔ اور بعض گوشتا مثنی و ثلاث و رباع، مثنی معنی دو دو، دو دو چینکہ بوتا؟ چار۔ ثلاث معنی سئے و سئے، سئے و سئے چینکہ بوتا؟ شش۔ شش و چار چینکہ بوتا؟ 10۔ رباع، رباع معنی چار و چار، چار و چار چینکہ بوتا؟ ہشت۔ ہشت و 10 چینکہ بوتا؟ 18۔ موت خوارج نزدیک ہمیش، شیعہ نزدیک۔ آوشان 18 نکاح کنگ جائز انت۔ سمجھات نا؟ باقی جمہور اہل سنت والجماعت نزدیکا مثنی و ثلاث و رباع، ایشی واو چی خاطر؟ جمع خاطر انت۔ یعنی دو دو کن، ایش دو کن، یا سئے کن، یا ایشن کہ چار کن۔ فإن خفتم ألا تعدلوا، لیکن اگر شمارا زیادہ نکاح وجہ خوف بو کہ من ایشان درمیان عدل انصاف کرتا نہ کنی، تو ایشن گڑا یکی کن۔ یعنی تعدد ازواج یہ شریعت ءِ یک مسئلہ اے اور عقل اور شرع کسی مقتضا یعنی موافق انت۔ اللہ تعالی مردین زاگا را انچیں قوت داتا کہ یک مردین زاگ تن چار کسی نکاح کن تو بیک وقت چار نکاح کسی کرتا کن۔ اور دومی ایش انت کہ زالبولانی تعداد ہر زمانہ تہ شہ مردین زاگا کسن زیادہ انت۔ اور آدگہ ایش انت کہ مردین زاگ اکثر ایش انت کہ آ جہاد انت شہید بینت اور عام جاگہ دگہ کسن حادثات انت مردین زاگا مرنت اور زالبول تو وتی گسانی تہا انت، آئین کس نہ مرنت، تو معلوم بو زالبول کسے شہ مردین زاگا زیادہ انت۔ یہ کہ زیادہ انت تو ہر مردین زاگ یک نکاح کن یا زیادہ نکاح کن، تو باید انت کہ زیادہ نکاح کنیت نا، زیادہ نکاح خاطر کنیت کہ زیادہ، زالبول زیادہ انت۔ ہر وقتی کہ زیادہ نکاح نہ کنیت تو مردین زاگ کم انت، زالبول زیادہ انت، زالبول تو انچ پشت کپنت، زالبول کہ پشت کپتنت تو غلط کاری کسے راہ در کئے۔ تو ہمے خاطر اللہ تعالی فرمائنت کہ یک نہ، چینکہ کنیت، دو کنیت، سئے کنیت، چار کنیت، ہمے چیز شمارا کسے اجازت انت۔ اے خاطر کہ زالبول چی دنیا ءِ تہ باز شہ مردین زاگا۔ لیکن اللہ تعالی فرمائنی ٹھیک باز کنیت، مگر ایشانی حقوقانی خیال داری کنگ ضروری انت۔ اے خاطرا حدیث ءِ تہ کہ یک مردمے اگر شہ یکے زیادہ نکاح کرتت، اگر ایشان درمیان حقوق برابری نہ کو، تو قیامت ءِ روچ آؤکے آئی یک کپے گون بی، کپے آئی کپتا شرے۔ اے خاطرا کہ دنیا ءِ تہ زیادہ جنین بوتگن، یکے را بنگلہ ءِ تہ ایر کرتا، یکے را گوشتگ تہ برو وتی پسے گسا، من پر ترا ما ہمودا خرچہ دیم دین۔ اے وڑش کرتا۔ تو یہ اما یہ علاقہ ءِ تہ، یہ ضلع چاغی ءِ تہ، تعدد ازواج تو جوانین چیزے، باز جوانین چیزے، زیادہ نکاح کنن، لیکن ایشن کہ آوانی حقوق ءِ خیال داری آ نہ کنن۔ اور بعض مردم تعدد نکاح آوانی مقصد ہی ہمیشن کہ یک زالبول ءَ تکلیف دیگ ءِ خاطر دومی نکاح کنن۔ یعنی گو یک زالبول اگر آئی جھگڑا بی، جھگڑا او پد شی بس ٹھیک انت، منا یک دگہ نکاح رسی، تہ بزان تی کار بزان، تو تی گسام نند، تو آئی مقصد کسے ہمیش انت۔ تو اے کسے یاد کرے حدیث ءَ کہ اے وڑی مردمے کہ زالبول ءِ درمیان ءَ برابری ءَ نہ کن، قیامت ءَ آئی یک شکے، یعنی یک کپے آئی کسے دور بی۔ ہر مردم محشر میدان ءَ ایشی رضا یہ مردمے کہ ایشی نکاح زیادہ نکاح کرتا اور یک زالبولے را بے غرض دی کرتا اور یکے را برتا کسے تے کراچی اور اسلام آباد چکر داتا یکے را۔ تو یہ کسے سخت جرم باعث ہیں۔ ہمیں خاطر اللہ تعالیٰ فرمائیں کہ یہ تو جوانیں کارے، لیکن فإن خفتم ألا تعدلوا فواحدة، اگر شمارا خوف اتت، یعنی اگر خوف ات شمارا انصاف نہ کنگے، تو گڑا یکے کرت، اما یکے کہ بو، تو اود شمارا عدل وغیرہ ضرورت نہیں، گو یکے ہر وقت کوئی مرضی آیت داریت یا نہ ریت، اگر زیادہ بوتن تو ہرچی کرو ایشی ادہ بیگ بو، امان کرو دومی ادہ کسے تے روگ بو۔ لیکن یہ گپا خیال کرے، اللہ تعالیٰ فرمائیں کہ فإن خفتم، ہر کس ءَ خوف بو، اگر کسے را خوف نہ بو تو آپ کنت پرواہ نہیں، ہر کس ءَ را خوف بو انصاف نہ کنگ ءَ تو آ مردم گڑا باز مکن۔ یا ایش کہ اگر آئرا گو زالبولان اگر زیادہ زالبول وجہ خوف بو تو أو ما ملكت أيمانكم، باندی پت بداری، مولد بداری، گنیشان بغیر نکاح کسے وتی کرنے جماع کنگ جائز ہیں۔ آوانی درمیان کس خصمہ حکم نہیں شریعت تا آوام داری، لیکن آئی زمانہ نیستن۔